الحمد لله رب العالمين۔ الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ اللهم صل على محمد۔ مجلس دی قبولیت واسطے صلوات۔ پھر بھی سیداں دی ذات تے اچے آواز نال صلوات۔ انج نہیں جیویں گھرانہ لے کے صلوات تے، سوہݨی صلوات پڑھو سیداں دی ذات تے۔ سب توں پہلے دعا ہے، مولائے کائنات، تساں مومنین دا اور مومنات دا اس مقدس مقام تے تشریف لے آوݨا اپݨی بارگاہ وچ منظور تے مقبول فرماوے۔ میرے بھائی سردار باغ علی خان سمال صاحب بیمار ہن، مولائے کائنات انہاں کوں شفائے کاملہ عطا کرے۔ مشتاق حسین لوری میݙے اپݨے چک دے ہن اور میݙے عزیز ہن، او وی نشتر ہسپتال دے وچ ہن۔ اللہ تعالیٰ انہاں کوں شفائے کاملہ عطا کرے۔ دعا پیا کرنا، جتنے مومنین حاضر ہوئے یا غیر حاضر ہن، مولائے کائنات انہاں دے جتنے بیمار ہن، انہاں کوں شفائے کاملہ عطا کرے۔ صلوات پڑھو بآواز بلند۔ پاݨی رووݨ دی خاطر میں پیواں ودا۔ دعا پیا منگنا، آمین آکھسو۔ قانون قدرت ہے، انسان پاݨی پیندا ہے تاں ہنج بݨدی ہے۔ اگر انسان پاݨی پیوݨا چھوڑ ݙیوے تاں ہنج نہ آسی۔ ایں واسطے دعا منگدا رہنا، پاݨی رووݨ دی خاطر میں پیواں ودا، 12، 14 توں صدقے میں تھیواں ودا۔ وت پیا آہداں، پاݨی رووݨ دی خاطر میں پیواں ودا، 12، 14 توں صدقے میں تھیواں ودا۔ دعا کیڑھی ہے؟ جے تئیں نہ آقا مہدی آ شاہی کرن، اتنے تائیں تاں مولا میں جیواں ودا۔ حیدری۔ بسم اللہ، بسم اللہ۔ بابا ناراض نہ تھی، اے منبر تے کھڑا تیرے کول معذرت کرینداں۔ میں تیری 17 جون نہیں پڑھ سڳیا، انشاءاللہ ایں سال پڑھساں۔ پاݨی رووݨ دی خاطر میں پیواں ودا، 12، 14 توں صدقے میں تھیواں ودا۔ جے تئیں نہ آقا مہدی آ شاہی کرن، اتنے تائیں تاں مولا میں جیواں ودا۔ حیدری۔ اے تاں ہئی نا دعا۔ ہک عمل سݨائی ونڄاں جیڑھا میں عمل کریندا رہنا۔ ݙکھ 14 دے سݨداں تاں غم تھی ویندا ہے۔ ݙکھ 14 دے سݨداں تاں غم تھی ویندا ہے۔ تے ول مونجھا ماندا اے دم تھی ویندا ہے۔ جے کم ہووے مشکل جیڑھے ویلے عابد، علم چم ہلینا او کم تھی ویندا ہے۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ یا رب وسے جہان تے دلبر۔ دعا پیا منگدا، آمین آکھسو سارے۔ میں عرض کیتے، یا رب وسے جہان تے دلبر حسین دا۔ وسدے رہو، آباد رہو۔ دعا پیا منگدا، مولا تہاݙے دھیاں دے پردے سلامت رکھے۔ ݙسائی ونڄاں کیڑھا دلبر، کون دلبر، ہم شکل پیغمبر، حسین دا سوہݨا۔ ٻچڑا علی اکبر۔ صلوات پڑھو سوہݨے دے نام تے۔ یا رب وسے جہان تے دلبر۔ صلوات پڑھو سیداں دی ذات تے۔ صلوات پڑھو بابا دے نام۔ ہک قصیدہ تھوڑا جیہاں ذکر مصائب۔ قصیدہ جناب بہلول دی شان دا۔ جیکوں دنیا دیوانہ آہدی ہے، دیوانہ نہیں، دانا ہے۔ دانا ہے۔ میں تے ایویں آہدا رہنا، بہلول دانا۔ ایندا اصلی ناں وہب ہے تے مشہور بہلول ہے۔ بغداد دا چوک ہے، مٹی دیاں ڈھیریاں، چوگردوں لوک ہے۔ بورڈ لوائی ٻیٹھے، لکھوائی ٻیٹھے، بہلول پیراڈائز پراپرٹی ڈیلر۔ حیدری۔ تقریباً کجھ لوک دکاندار ہی ٻیٹھے ہوسن۔ ویسے سارے ڄاݨدے ہو، جیڑھا بندہ ہی دکان اپݨی کریندا ہے، دکان لاوݨ توں پہلا پہلا کم جیڑھا کریندا ہے، او بورڈ لویندا ہے۔ اے بورڈ لوائی ٻیٹھا ہے، جیندے اتے لکھوائی ٻیٹھا ہے، بہلول پیراڈائز پراپرٹی ڈیلر۔ سارے ڄاݨدے ہو، پیراڈائز آہدن جنت کوں، پراپرٹی آہدن جائیداد کوں، ڈیلر آہدن کاروبار کرݨ والے کوں۔ ایندا مطلب ہے بہلول جنت دا کاروبار کرݨ والا۔ ہے جی۔ اعلان کیتے، سستی ہے، گھن ونڄو۔ اعلان کہیں سݨیا ہے؟ جناب زبیدہ نے سݨیا ہے۔ آئی اے، آہدی اے بہلول بھائی، ݙسا جنت وچ ویندیں؟ جواب ملیا، ہا زبیدہ مائی، چندن ہار ݙے تے جنت دا مکان گھن۔ چندن ہار ݙتا، جنت دا مکان گھدا، واپس گھر ول ڳئی۔ ہارون نے پچھے، اے چندن ہار جو ݙے آئی ہیں، کیا گھن آئی ہیں؟ آہدی اے جنت گھن آئی ہاں۔ اے آہدے جنت گھن آئی ہیں؟ کیندے کولوں گھن آئی ہیں؟ اے جیڑھا او تعارف کروایا زبیدہ نے، او میں قصیدہ شروع پیا کرنا، نعرہ مارو تے قصیدہ شروع کراں۔ اڄ ہک مستانہ ویکھیا ہے، حیدر دا دیوانہ ویکھیا ہے۔ اڄ ہک مستانہ ویکھیا ہے، حیدر دا دیوانہ ویکھیا ہے۔ اڄ ہک مستانہ ویکھیا ہے، حیدر دا دیوانہ ویکھیا ہے۔ اڄ ہک مستانہ ویکھیا ہے، حیدر دا دیوانہ ویکھیا ہے۔ اڄ ہک مستانہ، ہتھ بلند کر کے، حیدر ویکھیا ہے۔ اڄ ہک مستانہ ویکھیا ہے، حیدر دا دیوانہ ویکھیا ہے۔ اڄ ہک مستانہ ویکھیا ہے، حیدر دا دیوانہ ویکھیا ہے۔ کم وکھرا کریندا ہے، ٻیٹھا جنت وچیندا ہے، ٻیٹھا جنت وچیندا ہے، ٻیٹھا جنت وچیندا ہے۔ ہارون آہدے، اے ݙسا، اوندی دکان کتھاں ہے؟ کیڑھی مارکیٹ وچ ٻیٹھا ہے؟ کتھاں ہے جنت ٻیٹھا وچیندا ہے؟ زبیدہ ایندے پاسے ݙیکھ کے کیا آہدی ہے بھائی؟ کوئی دکان نہیں، جیڑھی جا تے رہندا ہے، اوندے کول ہک پرچم ہے، جیندی چھاں تے ٻہندا ہے۔ کوئی دکان نہیں، جیڑھی جا تے رہندا ہے، اوندے کول ہک پرچم ہے، جیندی چھاں تے ٻہندا ہے۔ کجھ ٻچیاں کوں سݙوا باندے، وت کھاوݨ کیتے ݙے باندے۔ کجھ ٻچیاں کوں سݙوا باندے، وت کھاوݨ کیتے ݙے باندے۔ بس نال رلا کے ٻالاں کوں علی حق دے نعرے لیندا ہے، علی حق دے نعرے لیندا ہے، علی حق دے نعرے لیندا ہے۔ ہارون کوں غصہ آئے، ڳلیندا ڳلیندا بہلول دے کولوں آ ڳئے۔ آہدے، تیݙی کیا پاور ہے، تیݙی کیا جرات ہے، تیݙا کیڑھا اختیار ہے، تیکوں اے اختیار کئیں ݙتے، توں جنت ٻیٹھا وچیندیں؟ بہلول ہارون دی اکھ اچ اکھ پا کے کیا آکھے بھائی؟ جنت دے مالک نے میری نوکر لئی ہوئی ہے، جیڑھی ویچدا ٻیٹھا میرے ناں کرائی ہوئی ہے۔ جنت دے مالک نے میری نوکر لئی ہوئی ہے، جیڑھی ویچدا ٻیٹھا میرے ناں کرائی ہوئی ہے۔ حق سمجھ کے حقدار ول حیدر دے گزارا۔ او شعر سݨاوݨ لڳاں، موالیاں دے ہاں ٹھر ونڄن۔ کائنات دی قیمت دا شعر، بلکہ کائنات ایں شعر دی قیمت ادا ہی نہ کر سڳے۔ اے کمینہ ہارون کھاݨا چائس، آ کے بہلول دے اڳوں رکھیس، بہلول کھاݨا کھا۔ بہلول آہدے، ملعون، کمینہ، تیݙا کھاݨا میں کیویں کھاواں؟ توں دشمن علی ہیں، میں نوکر علی ہاں۔ ایں کمینے بہلول دے اڳوں کھاݨا چائے، نال بہلول دا کتا ٻیٹھا ہئی۔ کم چنڳے ہوون نا، تے کتے دا ذکر ہی قرآن وچ آ ڳئے۔ او پرندے وی ہن جنہاں دا ذکر قرآن مجید وچ آ ڳئے۔ ایں کھاݨا چائے، چا کے کتے دے اڳوں سٹیس، کتے دے منہ پھیرے چا، کتے نہیں کھادا۔ اے آہدے، بہلول، توں تاں انسان ہاویں، توں تاں انسان ہاویں، اے حیوان ہے، تیرا کتا کھاݨا کیوں نہیں کھاندا؟ بہلول ایں کمینے دی اکھ اچ اکھ پا کے کیڑھا جواب ݙتے بھائی؟ تیرا مال حلال دا نہیں، نہ توں آپ حلالی ہے، تیرے دل وچ حیدر نہیں، کوڑا تے پلالی ہے۔ تیرا مال حلال دا نہیں، نہ توں آپ حلالی ہے، تیرے دل وچ حیدر نہیں، کوڑا تے پلالی ہے۔ او رزق حلال دا کھاندا ہے، توں حیدر لنگر بھاندا ہے۔ او رزق حلال دا کھاندا ہے، توں حیدر لنگر بھاندا ہے۔ بس نال منافق لڑدا ہے، دشمن دا جگر چلیندا ہے، دشمن دا جگر چلیندا ہے، دشمن دا جگر چلیندا ہے۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، مولا علی تیرے نال دا۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، مولا علی تیرے نال دا۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، مولا علی تیرے نال دا۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ ہتھ بلند کر کے، ہے۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، مولا علی تیرے نال دا۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، مولا علی تیرے نال دا۔ مولا جہان سارا، مولا جہان سارا، مڑنا ای تیرے وال دا۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، مولا علی تیرے نال دا۔ کوئی شرع نہیں، کوئی طوالت نہیں، ڈائریکٹلی شعر پیا سݨینداں، پڑھنا میں ہے، سمجھنا تساں ہے، کیویں بھائی؟ آپ نہیں میں آہدا پیا، آکھیا نبی دا ہے۔ آپ نہیں میں آہدا پیا، آکھیا نبی دا ہے۔ خالی نہیں حدیث پڑھ لے، حکم جلی دا ہے۔ خالی نہیں حدیث پڑھ لے، حکم جلی دا ہے۔ دشمن علی میں عرض کیتا ہے، اے کیندا سر ہے شان اتے؟ اوں اکھ کوں دعوت پیا ݙینداں، جیڑھی ایں نیت تے ٹر آئی ہے، ونڄاں سیݨ کوں پرچا آواں۔ سیداں دا لٹیا ہویا قافلہ منزل غاضریہ تے پہنچے۔ جنہاں کوں تاریخ نال پیار ہے، کربلا توں کوفے دے درمیان اے پہلی منزل ہے، جتھاں نصرانی لوگ آباد ہن۔ نصرانی عورتاں کوں اطلاع ملی ہے، ہک قافلہ آیا ہے جیندے وچ کجھ قیدی ہن جیڑھے ہکی رسی اچ قید ہن، کجھ سر ہن جیڑھے سانگاں تے سوار ہن۔ لوکاں دے مرد قید ہوندن، انہاں غریباں دیاں مستوراں ہی قید ہن۔ اے نصرانی عورتاں ٹردیاں ہوئیاں، جی، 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 میں نوکر، میں نوکر، میں نوکر، میں نوکر۔ کجھ قیدی ہن جیڑھے ہکی رسی اچ قید ہن، کجھ سر ہن جیڑھے سانگاں تے سوار ہن۔ لوکاں دے مرد قید ہوندن، انہاں غریباں دیاں مستوراں ہی قید ہن۔ اے نصرانی عورتاں ٹردیاں ہوئیاں قافلے دے قریب آئین۔ قیدی مستوراں کوں ݙٹھے، انہاں سراں کوں ݙٹھے جیڑھے سانگاں تے سوار ہن۔ انہاں سراں دے وچ ہک سر ہے جیندے اتے تازہ سہرے معلوم پئے تھیندن۔ سہریاں والے سر دے پاسے ݙیکھ کے، قیدی مستوراں دے پاسے ݙیکھ کے، انہاں عورتاں جیڑھا سوال کیتے، او ویݨ پیا سݨیندا۔ اے قیدی سر سانگاں تے جیندے، ہݨ مسئلہ آندی پئی اے، کہیں مستور دا پورھیا ہے، جیندی آس ختم تھی ڳئی۔ اے قیدی سر سانگاں تے جیندے، ہݨ مسئلہ آندی پئی اے، کہیں مستور دا پورھیا ہے، جیندی آس ختم۔ اے قیدی سر سانگاں تے جیندے، ہݨ مسئلہ آندی پئی اے، کہیں مستور دا پورھیا ہے، جیندی آس ختم۔ جی، جی بابا، جی، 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 جوانی ماݨو، جی بابا۔ اے قیدی سر سانگاں تے جیندے، ہݨ مسئلہ آندی پئی اے، اے کہیں مستور دا پورھیا ہے، جیندی آس ختم۔ نیاز سروں تے اڳلا ویݨ سݨ۔ جی، جی بابا، جی، جی، جی بابا۔ اے قیدی سر سانگاں تے جیندے، ہݨ مسئلہ آندی پئی اے، اے کہیں مستور دا پورھیا ہے، جیندی آس ختم تھی ڳئی۔ نیاز سروں تے میرے پاسے ݙیکھیں۔ او کجھ ݙاندے ݙیکھ ڳئے چل کے۔ آہدی، میاں دعا منگو، شالا ایں برے دی ماء ایندے مرݨ توں پہلے مر ڳئی ہووے۔ اڄاں دعا دے ہتھ دراز نہ تھئے، تریجھے محمل توں کوک ڳئی ہے، ہائے او میں اجڑی دی قسمت، ہائے او میں درداں ماری دی قسمت۔ مرے دی ماء انہاں عورتاں کوں کیڑھا جواب ݙتے؟ میݙا لال، ایکوں پھپھیاں پالیا برقعیاں وچ آئے۔ سانگ تے میݙا لال، ایکوں پھپھیاں پالیا برقعیاں وچ آئے۔ اے عورتاں گھر ول آئین۔ جی، جی، بابا۔ جی، جی، جی۔ عابد سئیں نے سوال کیتے۔ جی۔ سئیں جواب ݙتے۔ جی، جی۔ ماء جو ݙسے دی بھیݨ نال میں مومن ہے مولا دا، بہت بڑا موالی ہے۔ اللہ ایندے ٻچیاں دی زندگی دراز کرے۔ او آہدے، اے تاں ہئی نا ماء دا ویݨ۔ بھیݨ ہی سݨدی کھڑی ہے یا کوئی نہ؟ اے عورتاں ٹردیاں ہوئیاں ہک ٻئی سانگ دے تلے آ کھڑیاں، جیندے اتے ہک چھوٹے جیہاں سر سوار ہئی، جیندے منہ چوں کھیر پیا رڑھدا ہئی۔ ݙیکھ کے آہدن، سݨیے، اے ݙسا تیں کیڑھا جرم کیتا ہے؟ معصوم دے چھوٹے چھوٹے لب حرکت پذیر ہوئن، کیڑھا جواب ݙتس بھائی؟ میں 9 لکھ فوج توں منگیا اے پاݨی، تے ترے وار خدا دے ناں تے، ہوندا حق معصوم دا ہر تے ساݙا۔ ٻچے سانجھے ہوندن نا۔ میں 9 لکھ فوج توں منگیا اے پاݨی، تے ترے وار خدا دے۔ میں 9 لکھ فوج توں منگیا اے پاݨی، تے ترے وار خدا دے ناں تے، ہوندا حق معصوم دا ہر تے ساݙا۔ میں 9 لکھ فوج توں منگیا اے پاݨی، تے ترے وار خدا دے ناں تے، ہوندا حق معصوم دا۔